بسم الله الرحمن الرحيم والتين والزيتون. जी अभी थोड़ा सा मेहमान खसूसी की तरफ मेहमान हमारे जो तशरीफ़ फरमा है उनकी हुक्म के मुताबिक कारी शेख मुर्तज़ा अबू सलमान हफ़िज़हुल्लाह ताला की तिलावत से पहले हम अपने मेहमान खसूसी मोहतरम अल मुकाम अल क़ारी अल मुक़रि फ़ज़ीलतुश शेख अल अख़ अल जमील माशाअल्लाह हज़रत अल अल्लाम हमारे काबिल एहतराम मेहमान खसूसी मोहतरम जनाब जमशेद नासिर चिश्ती हफ़िज़हुल्लाह ताला जो हमारे इस बज़म के मेहमान खसूसी हैं वो इंशाअल्लाह तिलावत फरमाएंगे। फ़लयतफ़द्दल मशकूरन जज़ाकल्लाहु खैरन। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ما شاء الله ما شاء الله سبحان الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة وأبشروا بالجنة التي كنتم توعدون. ما شاء الله ما شاء الله سبحان الله اللهم زد فزد. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. ما شاء الله سبحان الله سبحان الله ما شاء الله. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. ما شاء الله سبحان الله سبحان الله. ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون. ما شاء الله سبحان الله. ولكم فيها ما تشتهي أنفسكم ما شاء الله ما شاء الله سبحان الله. ولكم فيها ما تدعون. ما شاء الله نزلا من غفور رحيم.
نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله. ما شاء الله، سبحان الله، سبحان الله. اللهم زد فضلك، تبارك الله. ومن أحسن قولا ممن دعا إلى الله. ومن أحسن قولا ممن دعا صالحا. سبحان الله، ما شاء الله، سبحان الله. وقال إنني من المسلمين. ما شاء الله، سبحان الله، ما شاء الله. الله يبارك فيك. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون. ما شاء الله، سبحان الله، سبحان الله. وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. ما شاء الله، سبحان الله، ما شاء الله. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. إلا الذين آمنوا وعملوا الصالحات إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. سبحان الله، ما شاء الله، ما شاء الله، سبحان الله. وما يكذبك بعد بالدين أليس الله. سبحان الله، ما شاء الله. فما يكذبك بعد بالدين
अल्लाह माशाअल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह अल्लाह युबारिक أليس الله بأحكم الحاكمين صدق الله العظيم जज़ाकल्लाहु खैरन बारकल्लाहु फीक माशाअल्लाह माशाअल्लाह। ये थे हमारे मुअज़्ज़ज़ मेहमान गिरामी मेहमान ख़ुसूसी मोहतरम जनाब जमशेद अहमद चिश्ती साहब। अल्लाह ताला इनके इल्म व अमल में बरकत अता फरमाए और इनकी आवाज़ को अल्लाह ताला मज़ीद और बेहतर फरमाए और हमें सुन के अमल पैरा होने की तौफीक इनायत फरमाए।